Gel ev mala kîjgê? Mala Sadık Almay. Sadık Almay. 275, 273, Gel ev ya kîjgê? Nevzat Encü. Nevzat Encü. O bê tuy? Tuy. Çerçeve. Hikmet Encü. Hikmet Encü. Da bakalım neredesinde etmiş mi? Yok. İmza geç bu nerede? Arkadaşı belge misal habdi hacı. بله. خدا تعالى حق همه العرضه. خدا تعالی خیر مازم که برازم گلی که ممنونین. فرق کش من امروز انسا چهوام گل خیر. Yardım neydi magam avli se Ramazan ayına robuz ki o insanın fe mağdur yani o ziyaret ki evet çevki nasip men şehر joni. Ev kiş mali? Osman Kaplan. Merhaba şerefim. Hem şırnak hem derine gitti. Ömer Ferfah'ın yardım de se Ramazan hem ona inatı ki verdim. Orası şey. Hadi mağduren ziyaret yine. چانی باش خانم. خودش خودش راضی به. من yardım cami okum ki magam سه رمضان هم نقل سرگل بدیدی. مقبولی من. خودش همه چینه. خودش راضی به. هم شرنخته. جامعه آخر آقا yardım lekdo ve cuma و اولیان خوین روبوزگه. خیر جامعه انا انا yardım کوک معنی شوارم. کی؟ امضا گیج باشه. Orada ses kıl. فاتحه خدا رحمت خدا پاشه بده. خیر سلام. Yardım ala جامعه آخر آقا lekdo مقام پیش و باشه صدر بن خروش. باشه شما. Sen. Yürü yürü. Kurge tabi ne var? Mecbur xatıra kurge tawaniye. Xuda Azze ve Celle rahm ve kerem xal yüzü bike. Xuda sabr tahammülü bide havazi inşallah. السلام عليكم. مرحبا بك. خودش ترازی به سرچه به ما باشه انشالله. خدا خیر و مذهب که جامعه اهل تشکم که لما قوم سای رمضان ابن ربوزی مغضوبین هم مقام اول سرگلودی. جامعه آخر وقت یادم کم که مگو به نقله اما سای رمضان هم بیش ربوز گره و مغضوبین میوه دارن. ام شده تنه و در نگام در نگی یا یاردمه. ساده جش بوی رضا خدا مقام به نقله در یه هوکی. ام هاتی ربوز گیش و ما در نگام خود خیرا مازم که قرار ولی دون گوامه به سای رمضان یاردم خودین ربوز گه. اف ایله مغدور بین 34 انسانی و هاتین کشتن. گوامه دینو. ما 34 پاکتانی و 6 پاکت زده ما کرچل. ما 6 پاکتن زده جدن و فقیرین محتاج. 34 جه ایلن زورگن و هاتین کشتن. ام ایک چوبه در یه و ما زیارت کردن. خدا خیر و مازم بکه. ام وقتی gerçekten ev ایله هجا مغدورین. کسی در یه و نوکینه ولی هلو نوی حالی ده. ما یاردم هجا آنی دو ام ایک چوین ماله و کیف و گله هات. تا بی اوله پرس کردن گو هیچ کی هاتینه مگو نو ایتیم در اف قرار هستند یا و سای رمضان مگو ام هوا زیارت کنه می پاکت ابدیه. گل ممنون.